بلوچستان ءِ ضلع پنجگور ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءَ یک ناشرکار شاکر لیاقت ہلاک ءُ دو ناشرکاراں ٹپی جاوراں دزگیر کنگ بیتگ۔ I S P R ءِ ردا سیکورٹی فورسز ءَ انٹیلیجنس معلومات ءِ بنا آپریشن کتگ۔ اے آپریشن ناشرکارانی موجودگی ءِ اطلاع ءِ سرا 20 ءُ 21 مارچ ءِ نیامی شپ ءَ کنگ بیتگ۔ I S P R ءِ ردا ہلاک بوتگیں ناشرکارانی قبضہ ءَ چہ سلاہ ءُ تراکناکیں مواد ہم دزگپتگ۔ بلوچستان ءِ ضلع پنجگور ءَ سیکورٹی فورسز ءِ آپریشن ءَ یک ناشرکار شاکر لیاقت ہلاک ءُ دو ناشرکاراں ٹپی جاوراں دزگیر کنگ بیتگ۔ I S P R ءِ ردا سیکورٹی فورسز ءَ انٹیلیجنس معلومات ءِ بنا آپریشن کتگ۔ اے آپریشن ناشرکارانی موجودگی ءِ اطلاع ءِ سرا 20 ءُ 21 مارچ ءِ نیامی شپ ءَ کنگ بیتگ۔ I S P R ءِ ردا ہلاک بوتگیں ناشرکارانی قبضہ ءَ چہ سلاہ ءُ تراکناکیں مواد ہم دزگپتگ۔